السلام علیکم، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل چھوٹے منڈے۔ ماشاءاللہ، اڄ موسم ٻہوں خوبصورت بݨیا کھڑے، دھپ نکلی کھڑی ہے، لیکن بارش رات ٻہوں بݨی زور دی ہے، لیکن آئی کائنی۔ ایہو ساݙے واسطے فائدہ تھی ڳئے سن۔ تے جناب اعلیٰ، ویڈیو شروع کرݨ توں پہلے چینل کوں سبسکرائب کر کے بعد شروع کرݨے اڄ دی مزیدار ویڈیو۔ تے جناب، میں ہݨ سویرے سویرے میرا او جیڑھا ݙوجھا چھوہر ہے، او ݙیندا کھڑے پاݨی، تے میں ویندا پیاں ایݙے چھیلر تے، سامݨے کھمبا ݙسدا پیا ہوسی تہاکوں۔ بھائی، اتھائیں ہے چھیلر ٻہوں وݙا، اتھائیں میں چاوݨے کن اکالی انہاں لوکاں دی خیرات گوجیں دی۔ بہرحال ہے نوید سکون اتھاں۔ دیہات ہے، بڑا مزہ آندے، ماحول ہے۔ اے ہݨ رڑھ ہے تیار ایویں نا۔ چوکھے ڄاݨے دا کپیسی اے۔ اے بس چھٹکے لڳݨ تیرے۔ ہاں۔ چھٹکے تھی پوے نا چنڳے۔ اے ݙیکھ داݨا بݨی کھڑی۔ بݨی کھڑی۔ اے آئس کریم والا اتھاں آیا ودے، ایندی کون گھندے؟ ہے نوید، اتھاں آیا کھڑے، ایندی گھندا کون ہے را؟ فائنلی ویور، کم توں فری تھی کے میں گھر ڳیا تے ملیر اپݨا ہے۔ تے اڄ آئے ودے ہیں اساں دیہات اچ۔ دیہات اچ اڄ ہک شادی ہے۔ شادی اساں کھاوݨ آئے سے تے میں بلکہ جیویں ویسے جیویں بندہ کم توں فری تھی کے آندے نا، قلفے والے دا کم چیک کرو۔ تے میں کم توں فری تھی کے آیا گھر، آن کے تھوڑا جیہا ریسٹ کیتا۔ نلکا پاݨی چاتی کھڑے۔ پاݨی صاف ہے نا؟ ڈھیر جڑے نا گھڑیا، گھڑیا تے کائنی کھڑا۔ پیلا ہے گودا، پیلا ہے۔ ویورو سامݨے ݙیہدے پیو، اے ہیں جگہ تے لڳا پئے گوپا۔ مطلب کہ شادی والا جیڑھا فنکشن ہے، او اتھیں لڳا پئے۔ ماشاءاللہ رڑھیں پکیاں وی کھڑن تے بارش دی وجہ توں ٻہوں نقصان وی تھین۔ ہݨ اے ݙیکھو، اے ہیندی رڑھ ہے نا، چیک کرو سامݨے اتھاں کتنا مطلب کہ ضائع تھی ڳئے۔ اتھاں ݙیکھ سڳدو، مطلب کہ اتھاں کپیسی وی صحیح، ضائع تھی ویسی زیادہ تر۔ تے ویور ہوں تہاکوں یاد ہوسی، ٻہوں تقریباً مہینہ پہلے او سامݨے سکول ہے، اتھائیں میں آیا ہم اپݨا ایہو کرݨ، ووٹ ݙیوݨ۔ تے لیکن دیہات دا ماحول ہے نا جیڑھا ویور، اوندی ٻئی ڳالھ کائنی۔ تے بارش ارادہ ہے سی بارش دا آوݨ دا، سورج بالکل ظاہر کائنی۔ تے روڈ ماشاءاللہ بݨدا پئے۔ ساݙا جیڑھا پاݨی بھریندوں، او وی ہکے ٹائم کوں بݨیا، لیکن اے تیار تھیوݨ والا ہے، تھوڑا ٻہوں رہندا پئے کم، لیکن اے تھی ویسی۔ تے او سامݨے اتھاں جیڑھی کوٹھی ہے نا، اتھاں ہی تے ساݙے مطلب کہ ݙاݙے دی قبر مبارک ہے، تے اتھاں آندے رہسے تھیوݨ واسطے۔ تے او ملیر میرا ڳیا ودے تھیوݨ، تے ول اساں ڄلدے ہیں اڄ شادی تے۔ شادی دا تہاکوں فنکشن ݙکھیندے ہیں، لیکن ہن بندے کرہون جیڑھی شادی ہے، بندے ٻئی طرح دے ہن مہاجر، لیکن تہاکوں ماحول انہاں دا ݙکھینداں، بڑا وی آئی پی ماحول ہوسی۔ تے ول ہݨ ملدے ہیں شادی تے۔ مٹی دی صورت حال نا۔ اتوں دے رقبے پہ نا، او لاجواب ہے۔ میں آپ بھی دیکھا۔